اچھا مارکا، ہک ڳالھ ہے جو ٻیاں ڳالھیاں تے تھیندیاں رہندن تے تھیسن پیاں، تے نماز پڑھسو یا کونا پڑھسو؟ پڑھسو؟ جنازے آلی یا عید آلی؟ ساریاں پڑھسو؟ اللہ خیر کرے، اللہ سارے کوں ساریاں نمازاں پنج وقت دیاں پڑھݨ دی توفیق نصیب فرماوے۔ تے نماز ہی کم آوݨی ہے، اتھائیں وی تے اتھائیں وی۔ اے او چیز ہے وے۔ کجھ چیزاں ایسیاں ہن جیڑھا صرف اتھائیں کم آمسن، کجھ چیزاں ایسیاں ہن جیڑھیاں اتھائیں کم آمسن، اور کجھ چیزاں ایسیاں ہن جیڑھیاں نہ اتھائیں کم آمسن نہ اتھائیں کم آمسن وے۔ تے اساݙے اکثر کم ایہو جئے ہن جیڑھے نہ اتھائیں کم آوݨ آلے ہن تے نہ اتھائیں کم آوݨ آلے ہن۔ ہک بزرگ ہا، ہک بزرگ، ہوں نے اپݨے ہک نوکر کوں 300 روپیہ ݙتا۔ بزرگ نہ سمجھو، ہک بندہ ہا، انہیں آکھیا سئیں ایں کر، 100 روپے دی اتھاں واسطے، 100 روپے دی اتھاں واسطے، تے 100 روپے دی نہ اتھاں نہ اتھاں، ونڄ اے گھن آ۔ او بندہ ڳیا سئیں، تھوڑی دیر بعد جو واپس ولیا تے انہیں آ تے اپݨے مالک دے سامݨے 100 روپے دے سیب گھن تے رکھیونس اور آکھیوس، آقا، اے 100 دے سیب ہن، اے اتھاں واسطے ہن، اے کھا پی ڳن بس ختم، اے اتھائیں دے ہن تیرے۔ تے جس ٹائم میں ٻاہر نکلیاں، اڳوں ہک مسیت بݨدی پئی ہئی۔ 100 روپیہ میں ہوں مسیت اچ ݙے آئیں، جیڑھا تیکوں اتھاں کم امسے۔ 200، تے تریجھا 100 جیڑھا ہا نا سئیں، میں جو ایویں مسیت کنوں اڳوں توں نکلیاں، ہک کنجری نچدی کھڑی ہئی، لوگ تماشا ݙیہدے کھڑے ہن۔ 100 میں ہوں کوں ݙتی آیا ہئی۔ او نہ اتھاں دا، نہ اتھاں دا ہی آکھے۔ او ڳیا ایویں۔ تے اساݙے کم وی اکثر ایہو جئے ہن، نہ اتھاں دے نہ اتھاں۔ چلو بندہ اتھاں دا تاں کم آوے، چلو اتھاں نہیں اتھاں دا کم آوے، اساں نہ اتھاں دے نہ اتھاں دے ہوں۔ تے اللہ ساکوں نماز پڑھݨ دی توفیق عطا فرماوے، جیڑھی اتھاں وی ساکوں کم امسے تے اتھاں وی کم امسے۔ میں ماویں بھیݨیں کوں ہک ڳالھ اکھیندا ہونداں، اے بچپن دے اندر پتر اپݨی تربیت دے وچ ہوندے، گھر ہوندے، تے او جیڑھیاں عادتاں ماء پیو کنوں، گھر بھیݨیں بھراویں کنوں سکھدے، تے وݙا تھیندا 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 او عادتاں ہوندے اندر رچ بس ویندن۔ تے میں اپݨی بھیݨیں بھراویں کوں ہک ڳالھ اکھینداں جو اماں، اپݨے پتر کوں نماز دا عادی بݨا گھر دے وچ، تیݙا پتر گھروں نمازی بݨ تے وݙا تھیوے، چس تاں تاں ہے۔ ہاں سئیں، چس تاں تاں ہے۔ بابا فرید گنج شکر رحمت اللہ علیہ، تساں ناں سݨیا ہوسے انہیں بزرگیں دا، ماء ہوں کوں نمازی پتہ ہے کیویں بݨایا؟ اوکوں شکر کھاوݨ دا سی، انہیں کوں شکر کھاوݨ دا بڑا شوق ہا، شکر کھمدے ہن، مٹھا کھمدے ہن۔ تے ماء انہیں کوں نمازی ایویں بݨایوس جو جیڑھے ویلے پتر پڑھ تے امدا ہا نا، تے مصلیٰ اڳوں وچھا رکھیندی ہئی کمرے دے وچ۔ تے او پتر کوں اکھیندی، ابا مٹھا کھاوݨے؟ ہاں سئیں، کوئی ٹافیاں کھاوݨے نی؟ ولا او ٹافیاں تے او مٹھا جیڑھا ہے نا سئیں، او مصلے دے تلوں ایویں رکھ چھوڑیندی ہئی اماں۔ تے او پتر کوں اکھیندی، ابا نماز پڑھسیں، مصلیٰ چیسیں تاں تیݙی پسند دی چیز تیکوں اتھائیں مل ویسے۔ اے نماز دا انعام ہی، نماز پڑھسیں تیکوں ہر چیز مل ویسے۔ تے بابا فرید گنج شکر رحمت اللہ علیہ، او بچپن دے اندر جو اوہا عادت بݨی نا مصلے آلی، تے تلوں ٹافیاں تے او نکلدی ہئی، تے بس سئیں ول او تاں سئیں ول وقت دا امام بݨیا نا سئیں، او ماء دی ہوں چھوٹی جئی تربیت نال، ٹھیک ہے۔ تے اڄ ماواں اساݙے اپݨے ٻالیں کنوں تربیت کنوں ٹائم کونی ماء کنے۔ اڄ ماء آکھیندی ہے جو پتر چھوٹا چھوٹا چھوٹا، او رووے ہی نہ۔ کیوں بھئی؟ او ماء کنے ٹائم کینی ہوں کوں چاوݨ دا، ہوں کوں چپ کراوݨ دا، ہوں دی اپݨیاں بڑیاں مصروفیات ہن۔ تے ہیں واسطے میں ماویں بھیݨیں کوں التجا کرینداں۔ ݙیکھو، ہک بڑی عام جئی ڳالھ ہے، تساں ٻال سکول بھیجیندو، سارے بھیجیندن، اساݙے وی ویندن۔ تے کئی ماواں اتھئیں سکول دے میڈمیں کوں 100 روپیہ، 50 روپیہ ݙے تے امدن، جو اکھیندن، میڈم صاحب، اے ایں کرے چھٹی ٹائم نا، اے 100، 50 دی میݙے پتر کوں ٹافیاں، چاکلیٹ، کوئی نہ کوئی چیز، پاپڑ شاپڑ گھن ݙیوائے، تاکہ میݙا پتر سکول آوݨ ونڄݨ دا عادی تھی ونڄے تے عادی بݨ ونڄے، جو ہیکوں عادت پئے ونڄے بھئی سکول اچ ٹافیاں ملدن، سکول اچ چاکلیٹاں ملدن، سکول دے وچ پاپڑ شاپڑ ملدن، تے ٻال دی عادت بݨ ویسے سکول آوݨ دی۔ اماں، اے وی ٹھیک ہے، لیکن ہیں کنوں ضروری اے ہے جو اوہے 100-50 دیاں چاکلیٹاں تے ٹافیاں توں گھن تے اپݨے ٻال دے مصلے دے اڳوں چا رکھ نا تلوں، تے پتر کوں آکھے، اگر اماں، ابا ایݙے آ، ایݙے آ، ایݙے آ، ایݙے آ، اتھاں کھڑ تے نماز پڑھ۔ اڄ ول اے کمال ݙیکھ جو نماز پڑھسیں، مصلہ چیسیں، تلوں ٹافیاں نکلسن تیݙیاں۔ تے جے ٻال دے سکول ونڄݨ دی عادت اماں بݨویندی پئیں، تاں یقین کر اماں، خدا دی قسم ہے، توں اے کم کر چھا، ٻال تیݙا نمازی وی بݨ ویسے۔ کتنا ثواب دا کم ہے۔ ہاں جی، نمازی گھروں ٻال بݨ ویسے۔ تے ہیں واسطے میں عرض تے گزارش کرینداں، جنازے تے نماز، عید والی نماز تے نہ رہے کرو، پنج وقت نماز، بالغ اولاد کوں وی، اپݨی کوں وی نماز تے گھن تے آیا کرو۔ اللہ تہاں کوں، میکوں، میݙی اولاد کوں، اللہ تہاݙی اولاد کوں پنج وقت دا مسجد دے وچ نماز پڑھݨ دی توفیق نصیب فرماوے۔